Bismillahirrahmanirrahim. Page number 16, lesson number 38, exercise 2, page Tanveen, double round vowels. Ba zabar ba, qaf zabar qa, baqa, ra zabar ra, baqara, ta'du peshtun, baqaratun, waqf baqara. همزة زبر ح زبر أح دال دو پیش دن أحد وقف أحد سين پیش سو را پیش رو سرو را دو پیش رن سرور وقف سرور قاف زیر قی تا زبر تا قطا عين دو پیش عن قطاع وقف قطاع حا پیش حو ميم پیش مو حمو رادو پیش رن حمر وف حمر خا پیش خو شین پیش شو خشو بادو پیش بن خشوب وف خشوب عين زبر ع ميم زبر ما عما لام دو پیش لن عمل وف عمل غين زبر غا با زبر با غبا را زبر را غبرا تا دو پیشتون غبرتون وف غبره کاف پیش کو تا پیش تو کتو بادو پیش بن کتبن وف کتب ظا پیش ذو لام زبر لا ظلا لام دو پیش لن ظلل وف ظلل. Page number 16, lesson number 38, exercise 2, page round vowel sign. بقرة وف بقرة أحد وف أحد سرور وف سرر قطع وف قطع حمر وف حمر خشب وف خشب عمل وف عمل غبرة وغبرة كتب وف كتب ذلل وف ذلل صدق الله العظيم.